السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وقطعناهم اثنتي عشرة أسباطا أمما وأوحينا إلى موسى إذ استسقاه قومه أن اضرب بعصاك الحجر فانبجست منه اثنتا عشرة عينا قد علم كل أناس مشربهم وظللنا عليهم الغمام وأنزلنا عليهم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں میر و منگہیں برات و براہندگاں، مہروانیں مات و گہار و مئے غمواریں چک و اولاداں۔ اے آیت ءِ تہا بنی اسرائیل ءِ بابت ءَ یکے و اے خبر پیداگیں کہ آیانی ٹک و بولک و آیانی قبیلہ 12 قبیلہ و اے 12یں قبیلہ چہ سیدنا یعقوب علیہ السلام ءِ چک و رندپد ءِ مردمانی 12یں چکانی نام ءَ آیانی ٹک و قوم اتاں۔ وقطعناهم اثنتي عشرة أسباطا۔ ما، اللہ فرمان کن کہ ایشانا 12 ٹک و قبیلہ یعنی تہا بہر گیشینتنت۔ و ہر یک قبیلہ یارا یک کماشے و سردارے نامینگ بوت کہ اے قبیلہ مستر تو ئے، اشی تو، تاکہ اشانی جلگ و دارگ و اشانی گور و پہاز و اشانی پنت و نصیحت آسان بہ۔ فرمان کہ وأوحينا إلى موسى إذ استسقاه قومه أن اضرب بعصاك الحجر۔ قوم سرگردان، وت ہم پریشان و پیغمبر ءَ پریشان کنوک، تیہ میدان ءِ تہا۔ نو ہمدا حیران و ہبکہ یاں کہ ادا نہ آپی، نہ چاہی، نہ دگہ چیزے کہ آیانی دردا بوا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام خدمت ءَ عرضش کو کہ پہ ما آپ ءِ بندوبست۔ تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ رب العزت ءِ دربار ءَ عرض گزار بوت کہ قوم آپ، کہ ہمدے کانگڑے، فاضرب بعصاك الحجر، ہمے کانگڑ و ہمے کوہا، یعنی مزنیں سنگا، وتی لٹا بجن و بچار چی نتیجہ درکے۔ گوں لٹ ءِ جنگ ءَ آیت کہ فانبجست منه اثنتا عشرة عينا۔ چہ ہمے سنگ و کانگڑا 12 چمگ بکگ ءَ لگ۔ 12 چمگ ءَ پیشا۔ ٹک و قبیلہ ہم 12، و چمگ ہم 12۔ قد علم كل أناس مشربهم۔ گڑا چہ اے قبیلہاں ہر یک ٹکیا وتی آپسر و وتی جو و وتی چمگے ٹک و نشان زانت۔ ہر کہ گوں وتا دلگوش و وژنود بوت۔ البتہ فی الحال اے دمانہ کہ آپش لوٹت، اے دمانہ اے جیڑہ گیشت، نوں دلجم بوت و نشت۔ نوں تا کدے نہ نندت، دیمترا ہم آئینی گپ و بیان کایاں۔ اللہ فرمان کن کہ ایوکا اے مسئلہ نہ بو، ہمے میدان ءِ تہا کہ نہ اشانا کارے ہستت، نہ دگہ روزگارے۔ ظللنا علیہم الغمام۔ اللہ فرمانی کہ من اشانی لوگ و اشانی جاگہ و ماڑی و بلڈنگ ءِ جیڑہ و تکلیف ءِ بدلا من جمران اشانی سرا ساہیل۔ گوات، ہوا، موسم تمام ہمے پیم کہ بالکل جنتی چاگرد، نہ چو گرم کہ چہ گرما اے پریشان ببا، نہ اے پیم سرد کہ چہ سردی ءَ پریشان ببا۔ بہترین روچاں جمر ساہیل۔ نشتات ہمدا پوتاری کننت و پیغمبر پریشان کننت و ہرچی۔ و ہمدا اللہ فرمانے کہ ما پرایاں ہمے آسانی کو کہ نہ دیگی و نہ تاپگی و نہ پچگی، نہ سرشگی، نہ مزوری و محنتی پہ یک چنڈے نانا ہچ۔ وانزلنا علیہم المن والسلوى۔ اللہ فرمانے کہ چہ وتی حکم ءَ، وتی مہربانی ءَ دو قسم روزی ما ہمدا آورت و آیانی دستا دات۔ یکے من کہ بینگ ءِ مشابہیں چیزے ات۔ شپاں درچ و دارانی سرا ایر رہت، صحبا اشاں شرپت و وشتامیں چیزے۔ بینگ نہ انت، بلے بینگ ءِ پیمیں چیزے۔ چہ اللہ ءِ امرا، چہ اللہ ءِ حکما، چہ کجا کیت، واللہ اعلم۔ یک مرگے اللہ پاک ءَ پرایاں یلہ دا، جنگلی مرگے آورت و آیانی ہنکین و آیانی ہمے جاگہ کہ نشتتاں ہمدا یلہ دا۔ کہ مئے شمئے بلوچی زبان ءِ تہا سیسو ءِ مشابہ مرگ۔ سیسو یا سیسیگ مئے بازے مکرانی لہجہانی تہا گوشنت۔ اشانی رزق و روزی ہمے دوئیں چیز اتاں۔ و آپ ہم بغیر زحمت ءَ، نہ ٹیکمے، نہ کولاڑے، نہ رمبے، نہ ریچے، نہ تکلیفے۔ یک لٹے سیدنا موسیٰ علیہ السلام ہمے سنگا جا، چہ ہمدا یک چمگوکے ءِ بدل ءَ 12 چمگ در کے کہ ہر یکے گوں وتی چمگ ءَ دلگوش وش بوت۔ خدای نعمت نہ ایں؟ سبحان اللہ۔ اللہ فرمانے کہ ما اشان گوشت، کلوا من طیبات ما رزقناکم۔ اے درچتگیں، گچینییں، پاک و پلگاریں و صافیں و جانداریں و وشتامیں روزی کہ ما پہ شما گچین کرتگ، شما بورے، بورے عیش کنے۔ فرمان کہ وما ظلمونا، اشاں مئے سرا و ظلم و زیاتی نہ کو، بلے گوں وتا انصافش نہ کو۔ گوں وتا انصافش نہ کو۔ درہیں روچا کے سیسوئی گوشت وا؟ درہیں روچا کے بینگ چٹی؟ مارا ڈال پیماز بدے، مارا نگیز و بانکلینک بدے، پر ما سیرک درگیجے۔ مئے دپ ءِ تام گشتہ، لگتاں پہ ناشکری۔ ولكن كانوا أنفسهم يظلمون۔ گوں اے حرکت ءَ وتی آیاں مئے سرا ظلم و زوری و نہ کو، بلے وتی سرا ظالم بوتاں۔ چیا کہ آ دگہ کار کہ آ لوٹگا اتاں، پر آئی محنت و جرأت و حتی کہ پہ آئی خاطر جنگ و قتل و خون نوبت پیداک ات۔ اے و تمامی مفتا ات۔ تنی وقتی آیانی یک مودی ٹالی تاوان نہ بوتت۔ گڑا ہمے بو نتیجہ کہ اللہ رب العزت ءَ اے نعمت چہ آیاں پچ گپتاں و ہمے میدان ءِ تہا تا 40 سال آنچو لاوارث پش کپتاں، سرگردان، ادا و اودا، ادا و اودا۔ و پیغمبر ءِ وتی ذمہ داری و ہم شتن کہ آیانا اللہ ءِ بندگی و اللہ ءِ عبادت ءَ تلقین بکن، سر و سوج بکن، آیانا کجام عمل کہ سرا فرض ایں، ہما عمل ءِ ادا کنگ ءِ تہا گناہاں یک گمواری شکلی ءَ آیانا بفرمائیت و گناہاں ہما رواجا بروت۔ تاکہ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام ہمدا چہ اشانی جماعت ءَ اللہ پچ گپت۔ اے نسل ہم پدا رندا ناکارہ بوت و شت، دگہ طبقہ اللہ چہ اشاں پیدا کت کہ ہمایاں گڑا اللہ ءِ بندیانی اے راہ و رہبند ءَ را دیما برت۔ مرچی دیوان گوں ہمے دانکاں آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے آخرت ءِ توشگ باتنت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔